یت پایی وانه چه غلام رسول الله سا ٹھیک چھ غلام محمد چھ ہاں غلام نہ زنا اما او سمجھ ہاں جو نام ہے نام سے پکارو اچھے نام سے پکارو توے چھن یت بہرا لوک تھانس ناو تے سود کی یس و ناو ونس ب ایک ایک زون نوتر ناو تم تھے اس نا عبد الرحمن کیا تو نا عبد تم لے دول دول وچھ نی تم مہربانی کی می دیو بھائی عبد الرحمن بیسٹ ناو اسلامیاتو بیسٹ ناو کیوں صاحب صاحب نے اس بیشترن ایمے ناو عبد الرحمن کتھا ہے سمجھ یہ کیا چھ نیمان ہے ناو تھاون مگر چونکہ اچھ بے دینی ہوت اک اثر تے یہ چھ پھیری نی تیرو ایرو انٹو پنٹو امے چھ تھاون ناو اور من خوش گسا بیش تو یم مغرب چھ تھاون ہوینن ناو کشیر چھ وہ تھاوا پنس اکلوتا بیٹا سی ناو اکلوتا یل چھ کن یل چھ پانچن بینن اکوی بوئی ناو کیا تھواس ناو تھواس نو تو تیمس خدائے سن کی یم خدائے نی دیوت نک تس خدائے چھ مشامت